الیکشن کمیشن ءَ زوت ءَ گچین کاری کنینگ ءِ ہاترا حلقہ بندی ءِ مدت کم کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راج ءِ سروک ءِ سیاسی گلانی گوما شور ءُ سلاہ ءَ پد ءُ فیڈ بیک ءِ ردا مروچی بوتگیں اہم دیوان ءَ بوتگ۔ دیوان ءَ لس گنجی کاریانی شیڈیول ءُ حلقہ بندی ءِ درگت ءَ تک ءُ پہنات سرا گپ کنگ بوتگ۔ اے درگت ءَ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ، الیکشن کمیشن ءَ سیاسی گلاں گوں شور ءُ سلاہ کتگ ءُ آئی ءِ فیڈ بیک ءَ پد حلقہ بندیانی دورانیہ کم کنگ ءِ فیصلہ کتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ حلقہ بندیاں شنگ کتگ 30 نومبر ءَ چہ بیت ءُ اے فیصلہ ہمے سبب ءَ زورگ بوتگ کہ زوت ءَ گچین کاری کنگ بہ بیت۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن حلقہ بندیانی کار ءَ صاف ءُ پلگیری ءِ سرا سرجم کنت۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ حلقہ ءِ تاریخ ءَ زانگ بہ بیت کہ ایشی ءَ چہ ساری الیکشن کمیشن ءَ حلقہ بندیانی دورانیہ 14 دسمبر ایر کتگ بوتگ۔ لہتیں روچ ساری ءَ الیکشن کمیشن ءَ گچین کاری ءِ درگت ءَ سیاسی گلاں گوں گپ ءُ تران کتگ ءُ الیکشن زوت ءَ کنگ ءِ سرا اتفاق بوتگ۔